Asayişin Rojava 84 girtiyen ku bi tevanên terorê hatine binçavkirin serbest berdide. U girtiyen siyasiyen Kurd di zindanên xwe de dihêle. Bi beşdarbûna neh welatan îro civînek navnetewî li Parîsê bo çareserkirina krîza Sûrî û Îran hewl dike da hêzên Hers Seûrî ji Sûriyê vekişîne. Tirkiye ji bo vekirina nivîsgeha peyada hişyarî da Swêdê û rêxistina mafê mirovan li Herêma Kurdistanê bang li Tirkiye dike da şerên xwe lê dijî bajarên Kurdan rawestîne. Dubare silav, Wezîrê Karê Derve yê Tirkî Mevlûd Çavuş Oglu hişyarî daye welatê Swêdê ku ew derbarî lîsteya welatên ku piştgiriya terorê bikin eger ku hikûmeta Swêdî bihêle ku peyada nivîsgeheke xwe li ser axa xwe veke. Mevlûd Çavuş Oglu di hevpeyvîneke rojnamevanî de ragihandiye ku dê Enqara welatê Swêdê têxe lîsteya welatên ku piştgiriya terorê dikin eger ku ew bihêle Partiya Yekitiya Demokrat peyada nivîsgeha xwe li Stockholmê veke û dê Tirkî bi vî rengî pîvanan bi Swêdê re bike. Li Bakurî Kurdistanê hat zanîn ku 5 leşgerên Tirk di teqîna mayîneke çandî de li bajarê Nisêbînê kuştî û birîndar ketine. Ajansa Îxlas ya Tirkî diyar kiriye ku îro mayînek bi avahiyeke de li taxa Ferat ya bajarê Nisêbînê teqiya û li gorî heman ajansê ku di encama teqînê de du leşgerên Tirk hatin kuştin û 3 leşgerên din jî bi giranî birîndar ketin. Li gorî Ajansa Îxlas ku şervanên Yekîneyên Parastina Sivîlan xefkek ji artêşa Tirkî re veda bû. Her li Bakurî Kurdistanê li navçeya Colemêrgê ya Şernexê hat ragihandin ku du gundên sînûrî yên bi başûr re hêzên Tirkî qedexeya derketina derve lê ragihandiye. Jêderên Xwecehî ji navçeyê ragihandin ku li gundên Geçmilî û Akay yên bi ser Colemêrgê ve ku ew dikevin ser sînûrê başûrê Kurdistanê de qedexegerîna derketina derve hatiye ragihandin û artêşa Tirkî li navendên her du gundan dest bi operasyonên lêgerînê kirine. Kampanya Naj Bêdengiye ra ku bûyerên bajarê Nisêbînê yê Bakurî Kurdistanê ji Qamişlova dişopîne û wan bi awayekî zindî diweşîne, duh qonaxa xebata xwe ya duyemîn dest pê kiriye. Agahiyên bêhtir di lê raporê. Kampanya Naj Bêdengiye ra ku bûyerên bajarê Nisêbînê yê Bakurî Kurdistanê dişopîne û wan bi awayekî zindî dişopîne, duh qonaxa xebata xwe ya duyemîn da dest pê kirin. Rêveberên kampaniyê doh yekşemê kongre çapemeniyê li derxistin û dê de daxuyaniyek li barê encamên qonaxa yekemîn a kampaniya xwe 35 rojan dom kiribû û dê de bûyerên bajarên Kurdî û êrişên artêşa Tirkî ji çardeyê Adara Borî ve hatibû belgekirin ragihandin. Di daxuyaniyê de hate eşkerekirin go rêjeya navînî ya avêştok go rojane li ser bajarê Nisêbînê diket digiha 240. Her wiha hate diyarkirin go artêşa Tirk dora 10 caran hin bombeyên duyên wan spî bi kar anîn û hate gotin go ew du piştî demekê werdegiriya rengêriş û şewat li du xwe dihişt. Li ser vê yekê jî hate gotin go dibe ew bombeyên fosforê yên qedexebin. Di heman daxuyaniyê de hate gotin go li gorî jêderên taybet di navwan de seroka hevbeş a şaradariyan Sêbînî ji ber dorpêçkirin û êrişên artêşa Tirkiyê derdora 160,000 ji neştecîyên bajarên Sêbînê koçber bûne. Ew jî li gel 5,000 din go bi darê zorê ji taxên Kanîka, Zeynelabidîn û yên din hatine koçberkirin. Bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê jî di pêvajoya operasyona artêşa Tirkiyê de para xweş êriş û avêştokê girt û li vê barê di daxuyaniyê de hate gotin go tîma kampaniyê garîbû piraniya bûyerên li Qamişlo go di encama operasyona artêşa Tirkiyê li ser Nisêbînê de rûdan belge bike. Her wiha hate zanîn go rêveberên kampaniyê dê dosyeyeke taybet amade bikin û ji bo netewên yekbûyî bişînin û li barê bûyerên Qamişlo hate diyarkirin go wan raporeke berfireh li ser destdirêjiya artêşa Tirkiyê li ser bajarê Qamişlo dane Encûmena Rawkarî ya Kantona Cezîrê. Nûçegîhanê me Mehemed Mehdî ji Amedê aniha li gel mine diriya Skype-ê da ku em bûyerên dawî û agahiyên teze jê nas bikin. Mehemed, êvar baş te re. Çi hirgûliyên nû li ba te hene derbarê şerê Nisêbînê? Li Nisêbînê her daîm em vê îfade dikin ku dewletê tu pîlanekî, tu niyetekî wî tune bû ku hewqasa ya jî em bêjin tu hezrekî wî
ته دوربوینه کی وی تنه بو کو هاو قصا ده اف شرن سبینه سری وی بیشینه و ده هاو قصا ته ده بخسره بله ای رو جی دی ساد افسره کی مزن یعنی یه پیله بلند شخوا من ود هر دایم هانی زمان کل نسبینه عسکری لشکری دولتی هزن دولتی یه پیله بلندن یه کو پروردهیا یه تایبت دیتنه نه ای رو جی یک جوان بکانه سی خاطه ایریشه که بکانه سی خاطه سره و اوجی جیانه خواهش دست دا هر وها دیسا جی او ایریشه که لگیره سونا بحر راش یعنی ند خاک کردستانه دن لگیره سونه که پی کاته بو ای رو پکه که به شاخه که خواهی دی هل دا سر ملی خواه و جراته گوتن تفگیره شوراشا گلین یک بویی که دنا ویده چپی ترکانجی هنه یعنی نه تنه هزه که گوش کردان متشکیله وان هل دا سر ملی خواه وکی دی که عبدو گله که دواره اوپراسیون دواره سیاست دا جی هیه پنج لستورا مردین حاطنه گرتن به هنجه تا آلیکاریا پکه که او شازده کسی ای رو بریا دو ساعت بره لدیار بکر حاطن بنجاف کرن او حاطن زندان کرن هنجه چی بو هنجه تکو آلیکاریا پکه که کرنه او او ایریش پکه که ساز کربو پلان کربو پلان سازی اوی کربو وان کسان دست وان کلیان دناف وی مسئله ده هیز بینی باشه محمد لدوری روشا میدانی لروشا سیاسی جی هیرو محمد چاویش اغلو وزیر در ویه ترکی بحثا وی که تکو اگر سوید نویزگه که پیدا آواب که لسر زمین خواده که و سوید تیکه و لیسته رش یا تروره و دنگا وی نوچه لسر روشنمگری ترکی چه باید؟ و دنگا وی از بجیم همه قط نینه جبر که ترکیه دنها دوار استقرار دا دوار سیاست دا آلوزی و بوبلات که مزن هست جبر که احمد داوتوغلو ایان کر که وی دست جو کار برده هفته یاوره دی کاکی به بسروک وزیر ترکیه دی اوجی عشکره ببه او وره آماجه کرن جبروی نهاد ترکیه دا شخوا کریزه کی سیاسی هیه دوار استقرار دا پروبلم و آریشه این گلک مزن هیه دناو برا قصر دا که قصر از بجم سروک کمار رجب طایب اردوغان و دناو سیاست اک پارتی دا نها دوبندیه کی و ببریاریه کی سرگیجیه کی هیه جبروی نهاد لسر و پولیتیکای دروا و دنگیاوی نه ناف دولتی و نجی نه باکوری کردستان نه ترکیه و دنگیاوی مرو نکاره بجه هی از بین بله نوچه گیهانی مج آمده محمد مهدی گلک سپاس بوان آگاهی بله تماشاوان هیجا محمود یشل سیاست مدار کونه و نویزگار کرده که بسالان دناف خبات و بزاوین کرده جیه گرتو بو و لسر جیان خواه پرتوکک به ناو دسته یک جچیروک جیان من نویسانده بو دوه دانه ایواری لباجار آمده لطاخه اوفیس ترمبیرک لی قلبی او به گرانی بریندار کد. لهمبری همو چارسری تندرستی وی جیان خواهش دسته. ای رو جنازه وی لنافچه فارقین آمده لگنده باخچه هاتیه بناخ کرن. سالوخ مرنا محمد یشال که دناف گل آمده دا وکی شیخ محمود جی دهات ناس کرن دناف باجار آمده و باکوری کردستان دا غمگینی اک مزن بلاف کرن. بری مرنا محمود یشل به روژه که یعنی بری دروژان محمد یشل یکی که تولی چالاکی وقفه اسماعیل بیشک جیه لباجار آمده ببو او چالاکی به خوابات چاندی هنری هر وسای دیروکی جی که به روی وده چون لباکولی کردستانه جیه خواد دناو دل کرده دا گرتی بو وقفه ویجاره جی به تولی کووارا زمارا چالاکی خواه به روی بر او به ویجاره لسر شورش آگری آخافتن حتا کرن رونی امبیتر لسر چالاکی اسماعیل بیشکچی در راپور نوچه گیهان ما محمد مهدی ایجا آمده اسماعیل بیشکچی با اصل خواه نکرده لب غیرت کشی و تکوشی نخواهیش بو چاره سرکرنا پرسا کردی بو یوک سمبول دناف کردانده لسر ویه که وقفه که لسر ناوی وی هاتیه وکرن و او وقف به بزاو و خباتین خواهی چاندی، هنری و دیروکی تیشکه که روناهی یه لسر خناسی کردن. اسماعیل بشتکچی کسی که نکرده و جه ترکان دناو اکادمیا ترکان دا کسی که بدل مزن دانه 17 سال جبوی که علمی خبات اکل سر کرده کریه دی زندان دا حاطی زندانی کرن بو وی کداویا به همپا مجی خواست ام ناویوی ناو کرده دا
بدن دوماندن وقفا اسماعیل بشکچی و جاری به تو کوارا زارما لسر فرزنده بگی لهنگ سرهلدانا آگریه پانلکه دیروکی لدار خست پانلیست و اکادمیسیان متین یکسل لسر فرزنده بگ خباتک برفره به بشداروانا را پاروکر ده جوینه ده به بلگین ایرانی، فرانسی و ترکی به هر آوای تکوشینا فرزنده بگ و خانماوی بسراحات عشکره کرن هر وها د پانل دا لیکولینر سیاست ناز او کرد حزین آمده جی حاضر بون. به وی پانل فرزنده بگه کوچ دستان و کلامان را بویه بابت به جیان خواه لسر گلک بشتاربانان باندور کر. فرزنده وقتی ازارو گو بحثا ایداتا کرن گوتن فرزنده ساغه فرزنده نامره یعنی اوکا کتی دک بله نچن گوتن حاتیه موشه خلقی و دیتیه یعنی افسانه کی بو یعنی دیمه که انسان وقتی خزمته کی باش پیش بوی ولاتی خو مرخاص به نایش بیر کرن یک جوانی فرسنده بود. دو برده نه تنه بسرا و فرسنده لی وکی دنیجی کم کم او ترمینولوژی نوا سترانه دو باشن سره به لکولین کرن و به تجه کرن. مزافر رضا بی تورونلاریجی جمالباتا فرسنده بک یک جمیوانین قدر بلنده پانلی بو. اوی رازی بونه خواه جبوه خباتی آنی زمان. از گلگ منت دارم گلگ جوان تشکر دکم جوی وقتی راجی جمالموسته متین راجی مالوان آوابه و اون بلگی گلکی و شرطی که من نزام بود مثلا اوی جی ایران آنیه جی دوالاش فرانسیز جی جی باشقه آنیه هاتیه و ام بوان ممنون بود ایروشون داری اتخاذم دوام آیی وره افتشتی که هات نکرنه و چه بونه وان بیارا در کون روی ارده یعنی در کم ملت ببحثه چیتره بگمان به خبات و بزاوین بویرنگی نفش نوین کردان روش بروش شارزاتر دبن و اویک جخوناسی آوان را گلک ریود که محمد مهدی اورینت نیوز دیار بکر جه باکور امهرن باشوری کردستان لی نافچه مغموری حتی را گهاندن که ارتش ترکی دست به اپراسیون رزگار کرنه لی دیجه ریخسنا داعشه کریه. لگوری آگاهیان که ارتش عراقی پشتی آمدکاری خواب داوی کرد و دست به اپراسیون رزگار کرنه گندو باجار مغموری ین بسر موسیلی و او بریخسنا داعشه را کرنه. هر وسا هینجه درین لشگری دانا زانین که دست پیکا اپراسیون دا سه لشگرین ارتش عراقی هاتن کشتن. هر له باشوری کردستان هتا راګهاندن کو ایرو دانه سبه هر خصنا داعش ګنده بشیر یک له باشوری کرکوکه به چل موشکن کاتیوشا تو بارانکریه کو د انجام اوی د کیمانی چار ولاتی برین در کتنه فرماندار هیزن پیشمرګه له انیا باشوری کرکوکه واستا رسول دیار کر کو پشتیش کستنا داعش له ګنده بشیر ایرو دانه سبه همان ګند به چل موشکن کاتیوشا تو بارانکرین او له ګوری همان فرمانداری کو د انجام تو بارانه ده چار ولاتی بریندار کتنه و زیانه که پرمزن گیها مال و ملکن ولاتیه. دستای سربخواه یا مافی مروان لحریما کردستان دخواز جی ترکی کریه که ایریشین خواه لدیجی باجارین باشور به بحانه یا حبونه پککه بده را وستاندن. هر وسا دستای مافی مروان یا حریما کردستان را گیهاندیه که ترکیه اون فروکه ترکی به بحانه یا حبونه اندامین پارتی کارکرین کردستان پککه گندو باجارین باشور توپاران دکن او دخواز حکومت ترکی کرد که ایریشین خواه به وان بحانه یا بده را وستاندن و تیزانین که ایوارا بوریدا فروکه این ترکی دور آکره یا باشوری کردستان به دجباری توپاران کرد و زیانک مزن گیهاند آواهی این ولاتی هم. دیسا لباشوری کردستان درباری مجار رفرندوم داشی ورمند انجمن اولکاری حریم کردستان مسرور برزانی را گیهاند که جمافه کردانه که عراق پارچه ببن او دخواز گل کردستان سرخبونه در پورا به داگاه بیتر کام تماشا بکن. لباشور کردستان ده دمکه دا که عراق بر به هلوشاندن ویده چه لدارخستن رفرندوم مجار هری گرم ده قادا سیاسی یا کردستان ده. پسپار این سیاسی دو بیجن نه که گل باشور کردستان در رفرندوم ده. ده دناف سی بجداری این فدرالی، کنفدرالی و سرخبون ده یکی هل بجیره. هر روسا ده هیام روش آلوز یا اولهی و لشکری که عراق تیده در باسده به. او هبون رخستنا داشه لگلک باجار عراقه. ناکوکی این دنافورا پیکاته این عراقه و به تایبتی جیین شیعی و سنی آن ده جوارتر ده بنه. هروسا درباره مجار رفرندوم دل باشور کردستان پارتی دموکراتیک او کردستان پدک رگهانده
کو او جبا پیکانی ناوی اکی ده تفگر سیاسی ده بردوام نه و او دخازن کو رفرندوم بلزگینی پیکواره برپرسیار این پدکی را گهاندن نه کو برنامه یوان هیا کو دروجن بیده مجار رفرندوم بگهینن انجامه هروسا برپرسیم پدکی دانزانین نه کو تاوی نکو کین سیاسی ده نوورا آلی باشور ده ده اول سروی مجار دیروکی یا رفرندوم لباشور کردستانه تفگر خواه بردوام بکن تا کو ویکی انجام بدن نه جه آلیه که دن و لسر همان مجار شاردار سلیمانیه یه تفگر گران آسو محمد را گهانده که اگر پارتیا دموکراتیک کردستان پدکه نیتاوی هیا او براسی دخوازه که مجار رفرندوم بکاربینه پیوستی بوی اکی هیا که ده دسپیک ده آمدهی بینگه دولت چه بکه و موچه اندابین بکه ده همان دمه ده پولیت بیروی کومله جی را گهانده که پیکانین رفرندوم استراتیجی همو آلی باشوره لده دما که پرلمنتو حاطیه آستن کرنه و آلی دورنجی هفه تمجار اکسر کفتی نابه هروسا اندام پولیت بیروی کومله فاروق علی را گهانده که تاوی وی اکی گرک بری رفرندوم امال انخواه بکن یکه دا که کاریبن وی مجار پیک بیننه جه آلی اکی دن و شیورمند انجومن اولکاری هرم کردستان مسرور برزانی ده داخویانی که در آگهانده که جماف کردائه که جعراخ پارچه ببنه جه برکو هرم کردستان گلک جاران به حکومت یکیتی را لبغدای حول ده که ویمجار پیک بینه بیکو تا انجامان بدنه او دازانینه که هرم دخوازه برنگ که آشتی و دموکراتیک به شر جعراخ پارچه ببه و جاره ایج باشور مهرن رجلاتی کردستانی لباجار پیران شاره سالخ گره که جه انجمن اولکاری ایرانی به گله این کسی نناس و حاطیه کشتن. لگوری این چالکوانن جه باجار پیران شار یا رجلاتی کردستانی که ایرودان سبه هین کسی چکدار که ناسنامه یا وان ندیار بون کردک جه گروپا جاش که او تی ناس کرن سالخ گریه جه هیزن پاسیک یا ایرانی را دکن کشتنه. هر وسا همان چالکوانان دانا زانین که او سالح گره هاتیا کشتن زرارک مزن گیهانده بو سویلین باجار پینارشانه او راپور لسر چالکوان سیاسی ین کرده دا انجمن اولکاری ایرانی او او سدن بو جگرتنا دهان کس جوان کرد ین رجلاتی کردستانه شر رجلاتی کردستانی دی ساودگره روژوه وی جاری ده نوبرا پشمرگه این روجهلات و هزین بروانی شورشگری این رژیما ایرانی. جیدره که لشگری جناوه پشمرگه این روجهلات دیار کر گو او شر بریا دو هفتایان دست پیکریه لینها تند بویه و بهترا پفچونان لرباده یا گریدای باجار سردشته یا هرما ارمیه یه. وی جیدری اشکره کر گو شروان پشمرگه ایریشی سیخ خالین هزین ایرانی کرنه و ده انجام ده بدهان کشتی و بریندار جه هزین ایرانی خستنه. لگوری آگاهیان هزین ایرانی چکین گران و فروکه و تانگ بکار آنینه ده گو اپرسیون پشمرگه جه سرخوه گرینن بگو تزیان بگه هزین شروان کرد. ایمشه پولی بتوجمی او جاونین. دناوا پازده کشتیین لشگرین رژیما ایرانی ده. سه سرباز جی هبون جبلی گونیزی شست لشگری جی بریندار کتنه و بشک جی چکنوان جی حاتنه دسته سر کرن لو ما هزین ایرانی پشتوانیه که مزن بر با ارمیه ده برنه و خالین گو پشمرگه یعن ایریشی وان کربون مینا همران و میوم دیسا وگراند نبن کنترولا خواه او ایریش اپرسیون پشمرگیان هاتن پشتی گو رژیم ایرانی کریارین توج و تند دیجی جوان چالاکوان و سیاست مدار کرد پیک آنینه و جمارک جیین بنچافکری جی ده مداویه ده بدار وکرنه شروان پشمرگین روجهلات بهتر آوان جه شروان پارتی دیموکراتی کردستانی روجهلاتن و جه اوان لسرانسری چیاین روجهلات کردستانی بلاف دبن به تایبت لدردورا محباد و ارمیه لکامپا قوش تپیا بسر هولیره و سندیکای هنرمندن کردستان سوریا پیشنگه که شیوانکاری جبو هفت هنرمند روجاوا وکر اف پیشنگه جی لجیر ناوی هستن پنابریه بو لو ما همو تابلو ینتیدا لسر جیانا پنابریه بون اگاهیم بهتر در اپور نوچه گیهان ما شیروان مل ابراهیم جی پین سالین درباس بویی و اوهتان ها با آوائن جور بجور
ایش و درد دن سوریه و هر وحایین روشاوای کردستان تین درخستن. چه برای کارا گهندنی، داخویانین سیاسی، تارین کمالاتین سر انترنت و هر وحا برای که هنری جی. لکان پا قوشتا پچی یا سر بحولی روا، هفت هنرمندین روشاوای ین سر بسندیکایا هنرمندین کردستان سوریه و اف پیشانگه به هفر پیکانین لبن ناوی ایشا پنابریه. کوتی دا هستو نستو ایشین پنابران درخستن. ام دخوازن و هستین خواه هستین که هنرمنده ما به مجهول دبن در باسی نیف خلق جهانه کنو در باسی نیف خلق خواکن و یه بیترجی پرورده که هنری چه بد نیف خلق مدا گلک جه هنرمندین کردستان سوریه هنه که بهرمندن و دکارن انجام نمازن بدن نیشاندن لیجبر نبون دهات وانی آبوری و هر وها پشتگیریا کم یا سیاست مدار و هزین سیاسی جوان را دبکو با آواکی شرمین و فهتوکی انجام وان درد کفن آنگو هجمارا وانجی کیما. لو ما دخواسته کرن که ایدی آلیکاری که برچاف بوان را بکرن. نا پیج مرگی ما شر شرط کن جبها دا ام جی شر خواه بریش خواه بقلم خواه بچاکوی چی خواه او خواه امتکن ام عالم دخویا کرن ام ملاتا کی سربستن ملاتا کی بسر خونه ملاتا کی داخوازمه یا ولاد یا آزادی گلگه دنوا کمپین پنابریه دا خلق لویه که دگرن که ایدی پیشانگهن به وی آوائی و چالاکیین جور بجور لنوان چه ببن دا که کاری بن روتینا جیان خوش جی بیر بکن ایشه که گشتی هیج محمد پنابراره و که ایمن ایشه من بل انو خون نخوز دور کدم دی سالا بس الحمدلله انو زنهاد کملینم و انشالله کاری هنری دکاری فاچتا جمره بهیلیم جبیر بکن هنری واناکی دبکو د خویانی ک سیاسی ای شاملت کی درخه ل د همان د مدجی هر الی ک سیاسی د ما کو باسه تشکید کا ل گور برجون دن خو باز دکا ل هنرمند ل گوری هست غنست خو زلال د کارا باسه ای شاملت خو بکا هفت هنرمندان جی د وی پشنگه دا خوستن بریا وینین خو هستو ایشن پنابری در بخن بهوی نو کو ای دی جهان ل روشا و حاله وی ملتی به پرسه شروان مل ابراهیم اورینت نیوز کمپا خوشتپا هولیر بله پشتی گیهان نرخ دلار هیا 60 لیره این سوری پیوستین ولاتین باجر در باسپیه بر به بهابونه که واده چه که او یکمین جار نرخ ماده نوسا گران بهاده به روش بروش روش آبوری یا ولاتین هرم جزیره بر بخرابیه واده چه و بهاکرنا ماده خوارنه به تاوی پیوستین روشانه اشها ولاتین جزیره بگشتیه یک جه باجار گو ولاتی نوی گازنان جه زحمت بونا جیان دکن او باجار دربیسیه یکو دناوا جیان خود گلک زحمتیان دبینن جه بر بوهابونا نرخیما دیان خدرا بای ری کردی یا شامی کردی نیزان کردی ورش ری کردی خدرا دمشن گالی هات ری کش کردی نخواه تری بس درانه تجار جی تخزین آگن یعنی او جی سیوان ده یعنی سهره کم تی خیلی و سهره تی تجار استحکامی هم ملت که رزق بوایی چنایه کرین از این هیرو پتاتا بچاس دورقی باجام شست دو هفت دورقی ایر شولوی کوزا گرد شست دورقی از این زید دولوی کش بوایی بوهاکرنا ماده یان لگوری بازرگانین هرمی جبر گرتن آرین د ناوبرا باجار روجاوای کردستان او باجار دن یین سوریه هروها بوهاکرنا نرخین دلار صدمه کدنه گو اف بوهابون رودایا لی ولاتی دبینن گو نتنی او صدمن لی بازرگانین هرمی جی بنرخین ماده یان دلیزن از دبینم حیات بالجمع گل کی بر زحمتیه در جبر بوهابون گیای حد کی نهایت جیر نمای امنه مازان و کوب سکنه ام بالنسبه جمواد تمويني يعني نبي 100% نا 10% نا 50% ام يورو تنكاز دي مثلا ام دي كرم الباوي بام دي حزارات ساعتك دام دي دوني فات كرن بشي ساعتك دام سيال بشي ساعت دي بتشار كام نزان يعني انا جالي كده كمواطن انساني دخلاي محدود يعني علبك يا بكر جبوده وفي دي بك ابع الباروك دي دوس سي خلاص بيكون اول الباب دي حزاره كري سد سبع علبك دي بكر بيكون شار حزاره كري ولاتین باجار دربیسیه ده پرسن گو برپرسی وی روشه کیه و چوما ناکه و ناوا لف و تفگره ده جبر اگر گو او روش وها بمینه ده ولاتی ده باجار ده نمینن و ده بره خوابدن کوچبریه
تشتی مایی جبولتان ما دوباره کرنا سرنوچه اصایش نرو جوا 84 گرتین که به توان ترور حاطنه بنچاف کرن سربست بردده و گرتین سیاسی کرد به زندان خدا دهله به بش دربونه نه ولاتان ایرو جوینک ناو نتویل پاریسی بود چارا سرکرنه کریز سوری و ایران هول دکه دا هیزن حرس سوری جه سوریه وکشینه ترکیه جبو وکرنا نویزگاه پیاده شری دایا سویده و ریخستن مافی مروان لحریما کردستانه با انگل ترکیه دکه دا شر خوال دیجی باجار این کردان راوستینه به وی آوائی هم گشتن داویه بلتانه ایرو حتی بلتانه صبح هر شد و بختوار